يا سلام، واخيرا انا وصلت عند المطعم ماكدونالدز. انا بروح واشغل موصل طلبيات، وعلي انا اشوف صديقي دودو. يا صديقي دودو، كيف احوالك؟ الحمد لله صديقي رورو، عامل ايه؟ الحمد لله، انت عامل ايه؟ هل في اي طلبيات اليوم؟ لا لا، لسه ما جاتش طلبيات والله. ماشي، انا اروح اقعد بره شويه. ماشي. انزلوا حبايبي، انا راح اوريكم الشركة الجميل. انزلوا، هاي بسكليتة، هاي بسكليتة نوصل بيها الطلبيات. واو، انا فرحان. هلا انا ادخل للداخل وانتظر اي طلبية. تيررين تيررين. والله هاي مكالمة، على انا هون. الو، السلام عليكم. السلام عليكم، هذا مطعم ماكدونالدز؟ ايه نعم. اني اريد اثنان بيتزا. اه ماشي، عندنا. العنوان؟ ماشي خلاص عرفت، سلام سلام. ماشي، ايه؟ في طلبية. ماشي، يلا فين؟